بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىنىي ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنىڭكى نۆۋەتتىكى سانىدا مەسئۇلىيەت دېگەن تېمىدا توختىلىمىز. پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراجىم بولىدۇ. قاراجىم، پروگراممىمىزغا خوش كەلدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بۇ پروگراممىمىزنى مۇشۇ مەسئۇلىيەت دېگەن نېمە، مەسئۇلىيەتنى قانداق چۈشىنىمىز دېگەندىن باشلاپ كەتكەن بولساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللاھ. مەسئۇلىيەت دېگەن سۆز لۇغەت ئېتىبارى بىلەن بىر ئىش ھەرىكەتنىڭ ياكى ھەر قانداق گەپ سۆزنىڭ، ھەر قانداق بىر ئىشنىڭ ئاقىۋىتىدىن، قانداق بولىدىغانلىقىدىن ۋە ئۇنىڭ نەتىجىسىدىن مەسئۇل بولۇش، يەنى ئۇنى ئۈستىگە ئېلىش دېگەن گەپتە لۇغەتتە. ئەمدى ئىسلامدا مەسئۇلىيەت ناھايىتى چوڭ بىر مەنالارنى ئۇقتۇرىدۇ. ئىسلامدا مەسئۇلىيەت دىنىي مەجبۇرىيەتلەرنى ئۈستىگە ئېلىش ۋە ئۇنى قوبۇل قىلىش، ئادا قىلىش، مەسىلەن. بۇنىڭكى ناھايىتى تۈرلىرى بەك جىق تۈرلىنىدۇ. بۇنىڭدا بىر ئايەت بار. ئاللا تائالا قۇرئان كەرىم دەيدۇ: «إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان» دەيدۇ. بىز ئامانەتنى ئاسمانلارغا، زېمىنگە، تاغلارغا تەڭلىدۇق. ئۇلار ئۇنى قوبۇل قىلىشقا ئۇنىمىدى. ۋە ئۇنىڭ مەسئۇلىيىتىدىن قورقتى. ئىنسان ئۇنى ئۈستىگە ئالدى. مۇشۇ يەردىكى مۇشۇ ئامانەتنى ئۆلىمالار ئومۇمەن مەسئۇلىيەت، دىنىي مەجبۇرىيەت، دىنىي مەجبۇرىيەتلەرنى ئۈستىگە ئېلىش دەپ تەپسىر قىلدى. چۈنكى مەخلۇقاتلارنىڭ ئىچىدە، مەۋجۇداتلارنىڭ ئىچىدە، پۈتۈن جانلىقلارنىڭ ئىچىدە ئىنسان مەسئۇلىيەت ئىگىسى، باشقىلار مەسئۇلىيەت ئىگىسى ئەمەس. باشقا جانلىقلار مەسئۇلىيەت ئىگىسى ئەمەس. ئىنسان، ئاللا تائالا ئىنسانغا ئەقىل، ۋىجدان، روھ ۋە فىترەت ئاتا قىلغاندىن كېيىن ئىنسانغا مۇشۇنداق بىر مەسئۇلىيەتنى ئارتقان، مەسئۇلىيەت ئۇنى، مەسئۇلىيەتنى قوبۇل قىلغان. «وما خلقت الجن والإنس إلا ليعبدون»، يەنى مەن ئىنسان ۋە جىنلارنى ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈنلا ياراتتىم. يەنى مېنىڭ يولامدا مېڭىپ، مەن كۆرسەتكەن بويىچە ھايات كەچۈرسۇن ۋە ماڭا بەندىچىلىك قىلسۇن دەپ ياراتتىم دېگەندە، مۇشۇ مەسئۇلىيەتنىڭ تام ئەڭ چوڭ مەسئۇلىيەت ئەمدى. دېمەك، ئىسلامدا مەسئۇلىيەت ئەمدى بىر ئامانەتنى ئادا قىلىش مەناسىدا كېلىدۇ. ئۈستىمىزدىكى ئامانەتنى ئادا قىلىش مەناسىدا. ھەقىقەتەن بۇ تېما ناھايىتى مۇھىم بىر تېما، ئەگەر بۇنىڭ قەدرىگە يېتەلىسەك. دۇنيادا ھەر ئىنسان ئۆزىنىڭكى مەسئۇلىيىتىنى ئادا قىلسا، نۇرغۇنلىغان ئىشلار گۈزەل بولۇپ قالغان، گۈزەل بولۇپ كەتكەن بولاتتى. يەنى بۇ مەسئۇلىيەتنىڭ دائىرىسىنى، مەسئۇلىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەي ياشايدىغانلار بەك جىق ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىر مەسئۇلىيەتنىڭكى تۈرلىرى ھەققىدە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. ئەمدى مەسئۇلىيەتنىڭ تۈرلىرى دېسەك، مەسئۇلىيەتنىڭ بىرىنچى، بىز مۇسۇلمانلىق دەۋاسى قىلىمىز، تۇغۇلغاندىن بېرى بىز ئۆزىمىزنى مۇسۇلمان دەيمىز. شۇ مۇسۇلمانلىق مەسئۇلىيىتى. مۇسۇلمانلىق مەسئۇلىيىتى ئاللا تائالانىڭ ھاكىمىيىتىنى پۈتۈن ھاياتىمىزدا، پۈتۈن ھايات ساھەلىرىمىزدە، ئىش ھەرىكىتىمىزدە، گەپ سۆزلىرىمىزدە، مۇئامىلىمىزدە، ئەخلاقىمىزدا، يۈرۈش تۇرۇشىمىزدا ئاللانىڭ ھاكىمىيىتىنى قوبۇل قىلىش. ئاللانىڭ دېگىنىدەك بولىدۇ، شۇ سىزىق بويىچە ماڭىمەن دەپ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولباشچىلىق ۋە رەھبەرلىكىنى قوبۇل قىلىش. مۇشۇ ئىككى نەرسە بولغاندىن كېيىن بىزنىڭ مۇسۇلمانلىقىمىز جايىغا ئولتۇرىدۇ. ئەمدى ئۆز ۋاقتىدىكى ئەرەبلەر، ھەتتا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاغىلىرى، مەسىلەن، پەيغەمبىرىمىزنى پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن شۇنداق ياخشى كۆرىدىغان، مۇھەممەدۇل ئەمىن، ئىشەنچلىك ئەمىن دەپ ئاتايدىغان كىشىلەر، پەيغەمبىرىمىزنىڭ تاغىلىرى، ئەڭ يېقىن كىشىلىرى مۇشۇ لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېگەن كەلىمىنى ئېيتىشقا ئۇنىماسلىقتا، شۇنىڭ بىلەن بۇ ئىككى تەرەپكە ئايرىلدى، مۇسۇلمان كاپىر ئايرىلدى. شۇنىڭدىن كېيىن ئۇلار بىلەن ئۇرۇشلار بولدى، غازاتلار بولدى، نېمىلەر بولدى، مەسىلەن. مۇشۇنىڭدا ئۇنىماسلىقتىكى نېمە دېسە، لا ئىلاھە ئىللاللاھ دېگەن ئاللا تائالانىڭ ھاكىمىيىتىنى قوبۇل قىلدىم، پۈتۈن ھاياتىمدا، ئىبادىتىم، يۈرۈش-تۇرۇش، ھەممە نەرسە ئاللانىڭ دېگىنىدەك بولىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنى يولباشچى قوبۇل قىلدىم. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يولىدىغىنى ماڭىمەن، باشقا يول دۇرۇس ئەمەس، ئاشۇ يولغىنى توغرا دېگەننى شۇ يەردىكى شۇ مۇشرىكلەر بۇنى قوبۇل قىلالمىدى-دە. ئۇنى قوبۇل قىلالمىدى. شۇنىڭ بىلەن ئۇلار مۇشرىك بولۇپ كەتتى، مۇسۇلمانلار مۇسۇلمان بولدى. ئەمدى ھازىرقى زاماندا ئەمدى بىز تۇغۇلغان كۈنىمىزدىن بېرى بىز ئۆزىمىزنى مۇسۇلمان دەپ چوڭ بولغان، ئېتىمىز ئەھمەد، مۇھەممەد، بولغاندىكىن، بىز بۇ مۇسۇلمانچىلىقنىڭ ھېچقانداق بىر نۇرغۇن ئادەملەر ئەمدى بۇنىڭكى چاتىقى يوق، قانداق مەسئۇلىيىتى بار؟ بۇنىڭكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، مەن ئاللانىڭ بىر ئىكەنلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە قوبۇل قىلدىم، شاھادەت ئېيتتىم دەپ قويغان بىلەن ئىش تۈگەيدىغان ئىش بولسا، شۇ چاغدىكى مۇشرىكلەر رەسۇلۇللا بىلەن ئۇرۇشمايتتى، ماقۇل دەپ قاپ، گەپنى دەپ قوياتتى. ھەتتا ئۇلارنىڭ دېگەن گېپى بارغۇ، مۇشۇ كەلىمىنى، لا ئىلاھە ئىللاللا دېگەن كەلىمىنى دېمەيلى، ئۇنىڭدىن باشقا سەن بىز ئۆزۈڭگە پادىشاھ بولغۇڭ كەلسە، سېنى بىزگە پادىشاھ قىلىپ قويايلى، بايلىق دېسەڭ پۈتۈن مەككىنىڭ بايلىقىنى يىغىپ بېرەيلى، نېمە دېسەڭ شۇنى قىلىپ بېرەيلى، ما كەلىمىنى دېمەيمىز دەپ تۇرغاندا، ئەمدى كەلىمىنىڭ مەسئۇلىيىتىدىن قورققان. لا ئىلاھە ئىللاللانىڭكى مەسئۇلىيىتىنى بۇ تونۇغان، بىلگەن. ئەمما ھازىر نۇرغۇن مۇسۇلمانلار ئاشۇ ۋاقىتتىكى مۇشرىكلەرچىلىك، مانىڭ مەسئۇلىيىتىنى بىلمەيدۇ دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ مەسئۇلىيىتىنى بىلمەيدۇ. مەسىلەن، مۇسۇلمانلىق ناماز ئوقۇپ قويساق، روزا تۇتۇپ قويساق، كىشىلەر قىلغانغا ئوخشاش شۇ بىر يۈرۈش ھەرىكەتلەرنى قىلىپ قويساق بولدى دەپ ئويلايدۇ. بۇ مەسئۇلىيەتنى ئادا قىلغانلىق ئەمەس. بۇنىڭ مەسئۇلىيىتى بار. يەنى بۇ مۇسۇلمانلىق بىر مەسئۇلىيەت ۋە بىر ھاياتلىق مىزانى. مۇشۇ ئىككى نەرسىنى قوبۇل قىلمىساق، مەسئۇلىيەت ۋە ھاياتلىق مىزانى دەپ چۈشىنىپ، ئاشۇ مەسئۇلىيەتنى ئادا قىلمىساڭ، ئېغىزىڭدىكى مۇسۇلمانچىلىق ۋە ھەرىكەتتىكى مۇسۇلمانچىلىق كارغا كەلمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئىبادەتنىڭ مەسئۇلىيىتىدە، ئىبادەتنىڭ مەسئۇلىيىتى. ئىبادەتنى كەلگەن بويىچە ئىش قىلىپ، قالغان بىر باشقىلارمۇ سەجدە قىلىدىكەن، مەنمۇ سەجدە قىلدىم، باشقىلار روزا تۇتىدىكەن، مەنمۇ روزا قىلدىم، باشقىلار ھەرەمگە بېرىپ ھاجىم بولاپ كەلدى، مەنمۇ ھەج قىلىپ كەلدىم. مۇنداق بىر سىرادىن قىلىپ قويىدىغان بىر ئىش ئەمەس بۇ. بۇنى ئاللا تائالا قۇرئان كەرىمدە، لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلا دەيدۇ. يەنى سىلەرنىڭ قايسىڭلار ئەڭ ياخشى ئىش قىلىدۇ، ئەڭ ياخشى ئەمەل قىلىپ سىناش ئۈچۈن ياراتتۇق دەيدۇ بۇ دۇنيادا. بۇ دۇنيا باشتىن ئاخىر سىناق. شۇڭا ئەمەل ئىبادەتلەرنى ۋايىغا يەتكۈزۈپ، مۇكەممەل قىلىش، ئەمەل ئىبادەتلەرنىڭ ئىككى پىرىنسىپى بار. يەنى بىرى ئاللا تائالا ئۈچۈن بولۇش، ئىخلاس بولۇش. ئىككىنچى، ئاللا تائالا كۆرسەتكەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى ھاياتتا تەتبىق قىلىپ بىزگە ئۆگەتكەن بويىچە بولۇش، ئىككى پىرىنسىپقا چۈشۈش. ئەمدى شۇ مۇكەممەل قىلىش. مۇشۇ بىر مەسئۇلىيەت. مۇشۇ مەسئۇلىيەتنى ئادا قىلغاندىن كېيىن ئەمدى ئىبادەتلەر ئاللا تائالانىڭ دەرگاھىدا قوبۇل بولۇشقا قاراپ ماڭىدۇ. ئۇنىڭ ئەخلاق مەسئۇلىيىتى. ئەمدى ئەخلاقتا قانداق مەسئۇلىيەت بار؟ ئەخلاقتا، مەسىلەن، ئۆزىمىزنى مۇكەممەللەشتۈرۈش. شۇڭا ئەڭ كامىل مۇئمىن ئەخلاقى ئەڭ مۇكەممەل بولغان كىشىدۇر دەپ كۆرسەتتى رەسۇلۇللا. يەنى ئەخلاقىمىزنى مۇكەممەللەشتۈرۈپ، گۈزەللەشتۈرۈش مەسئۇلىيىتىمىز بار ھەممىمىزنىڭ ئەمدى. ئائىلە مەسئۇلىيىتى، مەسىلەن، ئائىلىدە، مەسىلەن، ئۆزىمىزنىڭ ئەر-ئايال، ئەر ئۆزىنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيەتلەرنى ئادا قىلسا، ئايال ئۆزىنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيەتلەرنى ئادا قىلسا، بىر-بىرىنىڭ ھەق-ھوقۇقىنى قوغدىسا، بۇ ئائىلە گۈزەل بىر ئائىلە بولىدۇ. ئائىلىدە جېدەل دەيدىغان نەرسە بولمايدۇ. چۈنكى ھەممە ئادەم ئۆزىنى سوغاندىن كېيىن، ھېلىقى بىزدە بىر گەپ بارغۇ، ئۆزىنى سوغان خاننىڭ ئالدىغا بارماپتۇ دەپ. ھەممە ئادەم ئۆزىنى سوغسا مەسىلە چىقمايدۇ. شۇڭا ئاللا تائالا بۇ ھەقتە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ قۇ ئەنفۇسەكۇم ۋە ئەھلىكۇم نارەن دەيدۇ. بۇ سىلەر ئۆزۈڭلارنى ۋە بالىلىرىڭلارنى دوزاخ ئوتىدىن ساقلاڭلار، دوزاخ ئوتىدىن ساقلاڭلار دېگىنى بۇ يەردە. بۇ بالىلىرىڭلارنى ساقلاشتىن بۇرۇن ئۆزۈڭلارنى ساقلاڭلار دېگەن گەپ. ئۆزۈڭلارنى بىر تەربىيەلەڭلار ئاۋۋال، يېتىشتۈرۈڭلار، مەسئۇلىيەت ئىگىسى قىلىڭلار، مۇكەممەل قىلىڭلار، ئۇنىڭ بالىلىرىڭلارنى شۇنداق قىلىڭلار. نۆۋەت ئۆزۈڭدىن باشلىنىدۇ. ھەر قانداق ئىشتا ئۆزۈڭ ھېچقانداق ئىش قىلماي تۇرۇپ، ئەمر قىلىپ قويۇش بىلەن، بۇيرۇق قىلىپ قويۇش بىلەن، تەلقىن قىلىش بىلەن بولمايدۇ ئەمدى ئۇ ئىشلارچە. ئۇنىڭ تەربىيەنىڭ مەسئۇلىيىتى. قانداق قىلغاندا مەن بالىلىرىمنى، پەرزەنتلىرىمنى ئاللاھنى چىن دىلدىن ياخشى كۆرىدىغان، ۋەتەننى سۆيىدىغان ۋە ئۆزىگە ئۆزى خوجا بولۇپ ياشايدىغان ۋە ئىنسانلارغا مەنپەئەتلىك بولغان سالىھ پەرزەنت بولىدۇ دېگەننىڭ غېمىنى قىلىپ، ئۇنىڭ چارىلىرىنى قىلىپ، تەدبىرلىرىنى قىلىپ، ئاشۇنىڭ قىلىش ئەمدى بۇ بىر چوڭ بىر مەسئۇلىيەت ئەمدى. ئىشنىڭ مەسئۇلىيىتى، مەسىلەن، ھەر كىم ئۆزىنىڭ مەسئۇلىيىتىدىن، مەسئۇلىيىتى ئاستىدىن سورۇلىدۇ دېگەن بىر ھەدىس بار يەنە. مەسىلەن، ئايال ئۆزىنىڭ ئائىلىسىدىن سورۇلىدۇ، ئەر ئۆزىنىڭ ئىشىدىن سورۇلىدۇ، مەسىلەن، ھەممىسى ئۆزىنىڭ مەسئۇلىيىتىدىن سورۇلىدۇ. ئەمدى بۇ ئىشنىڭ مەسئۇلىيىتى دېگەن مەيلى ئۆينىڭ ئىشى بولسۇن، مەيلى ئىشلەيدىغان ھېلىقى بىر ئورگاندىكى ئىشى بولسۇن، مەيلى شىركەتنىڭ ئىشى بولسۇن، يا ئۆزىنىڭكى يەككە ئىشى بولسۇن، ئاشۇ ئىشنى ساختا قىلماي، دۇرۇس، توغرا قىلىش، ئاشۇنىڭدىن مەسئۇل ئەمدى ئۇ ئادەم، قىلغان ئادەمچە. ئۇنىڭ ئىش باشقۇرغۇچىلارنىڭ مەسئۇلىيىتى، يەنى ئىش باشقۇرغۇچىلارنىڭ ئادالەتلىك بولۇش، رەھىم شەپقەتلىك بولۇش، مەسئۇلىيەتچان بولۇش، مەسىلەن، ئۇنىڭكى ھېلىقى نېمىنى ھېساب ئېلىپ تۇرۇش، مەسىلەن، دېگەنگە ئوخشاش نۇرغۇن مەسئۇلىيەتلەر. ئۇنىڭدىن كېيىن كېلىدۇ، مۇشۇنداق تۈركىيەدە ھازىر، مەسىلەن، يەر تەۋرەش بولدى، بالايىئاپەت بولدى. مۇشۇنداق چاغدا ھەر بىر مۇسۇلماننىڭ قانداق مەسئۇلىيىتى بار ئۈستىدە، مەسىلەن، ئەمدى. ئەڭ ئاددىيسى، ھېچقانداق ئىش قىلالمىدى دېگەن ئادەم قولىنى كۆتۈرۈپ ئاللا تائالاغا دۇئا قىلىدۇ. كۈچى بار ئادەم بېرىپ ئاشاگە ياردەم قىلىدۇ. پۇلى بار ئادەم پۇل بىلەن ياردەم قىلىدۇ. ئىشقىلىپ، بىر مۇسۇلماننىڭكى قىلىدىغان ئىشى تۈگەپ قالمايدۇ مۇشۇنداق ھادىسىلەردە. ئۇنىڭغا مۇئەييەن بىر مەسئۇلىيەت يۈكلىنىدۇ ئۈستىگە. ئۇنىڭدىن كېيىن ئىنسانىيەتكە قارىتا مەسئۇلىيىتى، ئىنسانلارنى زىيان-زەخمەتكە ئۇچراتماسلىق ۋە ئۆزىمىز زىيان-زەخمەتكە ئۇچرىماسلىق. توغرا ئىش قىلساڭ، زىيان-زەخمەتكە ئۇچرىمايسەن نورمالدا. باشقىلارنى زىيان-زەخمەتكە ئۇچراتمىساڭ، سەنمۇ ئۇچرىمايسەن. مۇشۇنداق بىر سۈرە مەسئۇلىيەت، ئاشۇ مەسئۇلىيەتنىڭ ھەممىسىنى ئۆزىنىڭ جايىدا ئادا قىلسا، مەسىلەن، ھەر قانداق بىر ئادەم شۇ مەسئۇلىيەتنى جايىدا ئادا قىلسا، ھېچقانداق بىر يەردە زىيان تارتمايدۇ. يا بۇ دۇنيادا زىيان تارتمايدۇ، يا ئاخىرەتتە زىيان تارتمايدۇ. چۈنكى ئاللا تائالا ھەممىنى سىزىپ بەردى. مۇشۇنداق قىلساڭ، سېنىڭكى ئىشىڭ ياخشى ماڭىدۇ، دۇنيادا بەختلىك بولىسەن، ئاخىرەتتە جەننەتلىك بولىسەن، تۈگىدى ئەمدى شۇ. بۇ يەردە مېنىڭ بىر ئۆلىمالىرىمىزنىڭ بىر سۆزى ئېسىمگە كەلدى. قۇرئان كەرىمدە ۋە ھەدىسلەردە مۇشۇ تەقۋالىق ھەققىدە نۇرغۇنلىغان ئايەت ھەدىسلەر بار ئەمدى. تەقۋا بولۇڭ دەپ بۇيرۇيدۇ. تەقۋا دېگەن نېمە دېسە، بۇنىڭ تام بىزنىڭ ئۇيغۇرچە مەسئۇلىيەتچان بولۇش دېگەنكەن ئالىملىرىمىز. دېمەك، ھېلىقى مەسئۇلىيەتچان بولۇڭ دېسە، خەلق بىر خىل ئاڭلايدۇ ئەمدى. دىنىغا باغلانمىغاندىكىدەك. شۇ تەقۋا بول دېگەن، ئاللا تائالا زاتەن جەننەتكە كىرىشنى تەقۋادارلارغا تەقۋالىققا باغلىدى. تەقۋادار بولۇشقا بىزنى بۇيرۇيدۇ. تەقۋادار بولۇش دېگەن نېمە دېسە، تەقۋادار بولۇشنىڭ مەنىسى شۇ مەسئۇلىيەتچان ئادەم بولۇش دېگەن بولىدىكەن ئەسلى. ئۆلىمالىرىمىز شۇنداق شەرھلىگەنكەن. ھەر ئىشتا شۇ تەقۋا بولۇشنىڭ مەنىسى، مەيلى ئاللا تەرەپكە، ئاللاھقا نىسبەتەن بولغان مەسئۇلىيىتىڭ، خەلققە بولغان مەسئۇلىيىتىڭ، ئىنسانىيەتكە بولغان مەسئۇلىيىتىڭ، ھەر ئىشنىڭكى مەسئۇلىيەتچانلىق بىلەن ياشاشنىڭ ئۆزى تەقۋالىق. تەقۋالىق، ھە. ئىخچاملىق بولدى. تەقۋالىقنىڭ ئەڭ ئاشۇ ئىخچام مەنىسى مەسئۇلىيەت تۇيغۇسى بىلەن ياشاش. ياشاش. ئەمدى ئۇنداق بولغاندا بۇ مەسئۇلىيەتنىڭكى تۈرلىرىنى، مەنىلىرىنى بىلدۇق. بۇ مەسئۇلىيەتنى قانداق ئىنسان ئۆزىدە شەكىللەندۈرەلەيدۇ؟ مەسئۇلىيەت تۇيغۇسى يېتىلىشى ئۈچۈن، مەسئۇلىيەتچان بولۇشىمىز ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىشىمىز لازىم؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسا. مەسئۇلىيەتچان بولۇش ئۈچۈن خۇددى ئۆزلىرى دېگەندەك، بىرىنچى تەقۋالىقنى قەلبىمىزگە يەرلەشتۈرىمىز. تەقۋالىق، ئاللا تائالادىن قورقۇپ، ئاللانىڭ ئازابىدىن قورقۇپ، جازاسىدىن قورقۇپ ۋە ئۆزىمىزنىڭكى مەسئۇلىيىتىنى تونۇپ ياشاش دېگەن بولغاندىكىن، مۇشۇ تەقۋالىق شۇ ئوتتۇرىغا كىرگەندىكىن، مەسئۇلىيەتچانلىق ئىككىسى شۇنىڭ بىلەن بولىدۇ-دە. بىرىنچى تەقۋالىق، ئىككىنچى بۇنىڭدا ئىستىقامەت. ئىستىقامەت ئۆزۈڭنىڭ ماڭغان يولدا توپتوغرا مېڭىش، ئىككىلەنمەي، توپتوغرا مېڭىش، داۋاملاشتۇرۇش بۇنى. بىر كۈن ناھايىتى تەقۋا، بىر كۈن لەقۋا ئەمەس. داۋاملىق ئاشۇ ئىزچىل بولۇش. ئۈچىنچى، گۈزەل ئەخلاق. بۇ گۈزەل ئەخلاق دېگەن ئىنساننى ئاشۇ گۈزەل ئىشلارغا ھەرىكەتلەندۈرىدىغان، ياخشى ئىشلارنى روياپقا چىقىشقا ئىنساننى ئۈندەيدىغان بىر روھ ئەمدى. شۇ تەقۋالىق، ئىستىقامەت ۋە گۈزەل ئەخلاق. مۇشۇ ئۈچ نەرسە بولغاندا ئىنساندا مەسئۇلىيەت تۇيغۇسىنى كۈچلەندۈرگىلى بولىدىكەن. مەسئۇلىيەت تۇيغۇسىنى ھاسىل قىلغىلى ۋە كۈچلەندۈرگىلى بولىدۇ. شۇنىڭ بىلەن مەسئۇلىيەت تۇيغۇسىلا بولغاندىن كېيىن، مەسىلەن، ئىنساندا ئادەم ئاخشىمى ئۇخلىغاندا، ئەتىگەندە مەن ناماز بامداتقا، مانچىدا ناماز بامداتقا تۇرۇشۇم كېرەك ياكى تەھەججۇدقا تۇرۇشۇم كېرەك دېگەن ئاشۇنداق بىر نىيەت بىلەن، ئاشۇنداق بىر مەسئۇلىيەت بىلەن ياتقاندىن كېيىن، ئۇ قانداق بولسا مەيلى سائەتنى ئۇدۇللاپ قويسۇن ياكى بىر قانداق قىلسۇن، ئاشۇ چاغدا قوپىدۇ، نىيەت قىلغاندىن كېيىن ئەمدى. ئەگەر ئەمدى ئۇنىڭغا كۆڭۈل بىلەن ئويغانغان چېغىمدا قوپارمەن دېسە، ھەر قانچە سائەت جىرىڭلاپ كەتسىمۇ قوپمايدۇ ئانداق ئادەمچە. چۈنكى ئا ئادەمدە مەسئۇلىيەت تۇيغۇسى بولغاندىكىن، ئۇنىڭ ھاياتى، ھېس تۇيغۇلىرى، ئىشلىرى ئاشۇنىڭغا قارىتا سائەتنى ئۇدۇللاپ قويغاندەك ئاشۇنىڭغا قارىتا بولىدىكەن ئۇ. ئاشۇنىڭغا قارىتا ئۇدۇللىنىدۇ ئۇ ئىشچە. دېمەك، شۇ مەسئۇلىيەت تۇيغۇسىنى يېتىلدۈرۈش ئۈچۈن ئاشۇ ئۈچ ئىشنى قىلىش بەك زۆرۈر دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، ئاللا رازى بولسۇن. مەن بۇ يەردە يەنە بىر ئوچۇقلىما بەرسەم، مەسئۇلىيەتنى ئاباي بەزى ئۆلىمالىرىمىزنىڭ سۆزىنى دېدىم، تەقۋالىق دېگەن شۇ مەسئۇلىيەتچان بولۇش دېگەن. بۇ ھېلىقى مۇئمىنلەرگە نىسبەتەن، مۇئمىنلەرگە نىسبەتەنكى مەسئۇلىيەت شۇ تەقۋالىقنىڭ ئۆزى. ئەمما ھېلىقى بەزى ئىنسانىي تەقۋالىق، مەسىلەن، ھازىر مۇشۇ دۇنيادا مەيلى مۇسۇلمانلار تەرىپىدىن بولسۇن، ھەر قازانغانلارنىڭكى سۈرۈشتە قىلساق، مەسئۇلىيەت ئىگىسى. مەسئۇلىيەتچان، ھەممىسى مەسئۇلىيەتچان. ۋاقىتنى چىڭ دۇنيالىق قازانغان بولسۇن، ئاخىرەتلىك قازانغان بولسۇن، ئىقتىسادىي، سىياسىي جەھەتتە قازانغانلارنىڭ ھەممىسى مەسئۇلىيەت، ئەڭ يۇقىرى ئىنسانلار، مەسئۇلىيىتىنى تونۇغان ئىنسانلار دۇنيادا قازاندى، ئاخىرەتتىمۇ شۇنداق. ئاخىرەتكە قارىتا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى بىلگەن ئادەم ئاخىرەتتىمۇ قازىنىدۇ ئىنشائاللا. دېمەك، بۇ مەسئۇلىيەت بەك ئىنساننىڭ ھاياتىدا مۇھىم نەرسە ئىكەن. بىزنى بۇ دۇنيادىمۇ قازاندۇرىدىغان، ئاخىرەتتىمۇ قازاندۇرىدىغان، يەنە بۇنى ئىككىگە بۆلگەن ۋاقتىمىزدا بىزنىڭ دىنىي مەسئۇلىيىتىمىز، شۇنىڭدەك بىزنىڭ ئىنسانىي مەسئۇلىيىتىمىز، ھەر ئىككىلا مەسئۇلىيەت. سەن ئەگەر دىنسىز بولساڭمۇ، باشقا دىندىكى ئادەم بولغان بولساڭ، يەنى مەسئۇلىيەتلىك بولساڭ، مۇشۇ دۇنيادا قازىنىسەن بەزى نېمىلەردە دېمەكچى بولدۇق. ئەمدى بۇ زاتەن مەسئۇلىيەتسىزلىكنىڭكى زىيانلىرى ئورتىدا. مەسئۇلىيەتسىز ئادەمدىن ھەر خىل شۇنداق زىيانلارغا ئۇچرايدىغانلىقى ئېنىق. شۇنداق ئادەم يەنە شۇ مەسئۇلىيەتسىزلىكنىڭكى زىيانلىرىدىن بىر قانچىنى يورۇتۇپ ئۆتسەك ھەم ياخشى بولىدۇ دەيمەن. بىرىنچى، بۇ مەسئۇلىيەتسىزلىك غەپلەتچىلىكتە ئەمدى. غەپلەتتىكى ئىنسان ئەمدى، غەپلەتتىكى ئىنسان بۇ دۇنيادا نۇرغۇن پالاكەتلەرگە، كېلىشمەسلىكلەرگە ۋە يەنى زىيان-زەخمەتلەرگە ئۇچرايدۇ، ئېنىق ئەمدى ئۇ. ئەمدى ئۇ مەسئۇلىيەتسىز ئىنساننىڭ ئاللا تائالانىڭكى دەرگاھىدىكى ئۇ گۇناھىمۇ ئەمدى ئۇ ئېنىق ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا بىزنى مەسئۇلىيەتكە بۇيرۇدى. ئۇ مەسئۇلىيەتسىزلىك قىلدى. ئۆزىنىڭكى ئۆمرىنى، ھاياتىنى ۋە شۇ قىممەتلىك نەرسىلىرىنىڭ قىممىتىنى بىلمىدى ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاددىيسى بىر ئائىلىنى ئالساق، ئەمدى مەسئۇلىيەتسىز بىر ئائىلىنى ئالساق، مەسئۇلىيەتسىز ئائىلىدىن چىققان بالىلارمۇ مەسئۇلىيەتسىز بولاپ چىقىدۇ-دە، ھەممىگە مەسئۇلىيەتسىز قارايدىغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يا دۇنيالىق ئىشىنى، يا ئاخىرەتلىك ئىشىنى روياپقا چىقىرالمايدىغان، ئەينى بۇ كۆرۈنمەڭ مىساللار بار بۇنىڭغىچە. ئەمدى شۇنىڭ تام تەتۈرى بويىچە مەسئۇلىيەتلىك ئائىلىلەر بار، ھەممە نەرسىنى جايىدا قىلىدىغان، دۇنيالىق ئىشلىرىمۇ جايىدا، ئاخىرەتلىك ئىشلىرىمۇ جايىدا، ئىبادەتلىرى جايىدا، ئوقۇشى جايىدا، ھەممە نەرسە جايىدا. ئاشۇ مەسئۇلىيەتلىك بولغاندىن كېيىن بۇ ۋاقىتنى تەرتىپكە سالىدۇ، پروگرامما بىلەن ماڭىدۇ، پىلان بىلەن ماڭىدۇ. بۇنىڭكى پايدىسى ئەمدى. ئەمدى ئۇنىڭكى ئاۋۇ مەسئۇلىيەتسىزلىكنىڭ زىيانلىرى دېگەندە ئەمدى مۇشۇ قانداق بىر بەختسىزلىك، بىر شېقىيلىق، بىر كېلىشمەسلىك بولسا دۇنيادا مەسئۇلىيەتسىزلىكتىن كېلىدۇ. مەسىلەن، ئادەتتە مۇشۇ ھازىر يەر تەۋرىگەندە نۇرغۇن بىنالارنىڭكى، يېڭى، تېخى يېڭى بىرەر يىل بولغان بىنالارنىڭ ئاينا چۈشۈپ كەتكەنلىكى، بىنانى قۇرغانلارنىڭ ھىيلە بىلەن مەسئۇلىيەتسىز قۇرغانلىقتىن كېلىپ چىقتىغۇ نۇرغۇن ئادەمنىڭكى ھاياتىنى، ئەمدى شۇنى ئۇ ئادەمنىڭ ھاياتى نېمىگە ئۇچرىدى ئايادا؟ ھالاكەتكە ئۇچرىدى. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئىشلار شۇ مەسئۇلىيەتسىزلىك بولغاندىن كېيىن ئىشلار ئالدىغا ماڭمايدۇ، زىيان تارتىدۇ. يەنى ئوپئوچۇق مىسال ئەمدى مۇشۇ ھازىر بولۇۋاتقان مۇشۇ نۇرغۇن يېڭى بىنالارنىڭكى چۈشۈپ كەتكەنلىكى مەسئۇلىيەتسىزلىكتىن بولغان گەپ. يۇقىرىدىكى مەسئۇللارنىڭمۇ ئاشۇنى تەكشۈرمىگەنلىكتىن، مەسىلەن، ماندا ماتېرىيال ئىشلىتىمىز، ئاندا ماتېرىيال ئىشلىتىمىز دەپ قەغەز يېزىپ قويغان، شۇ ماتېرىيالنى ئىشلەتتىمۇ، ئىشلەتمىدىمۇ دەپ تەكشۈرمىگەنلىكتىن بولغان گەپ، مەسىلەن. مېھرىبان ئاللا ھەممەيلەننى شۇ مەسئۇلىيەت بىلەن ياشايدىغان مۇتتەقى مۇئمىنلەرنىڭ جۈملىسىدىن قىلسۇن، مەسئۇلىيەتسىز غاپىللاردىن قىلىپ قويمىسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرگىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى سانلاردا قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.